لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم۔ زور نیست دین ءِ تہا، بے شک گشتگ ہدایت چہ گمراہی ءَ۔ نی ہر کس کہ نہ منوک بیت طاغوت ءِ و آئی ءَ ایمان آورت اللہ ءِ سرا، نی آئی ءَ دست گپت مہریں کڑی کہ آ نہ پرشیت و اللہ زبریں اشکنوک و زانوکے۔ ایشی شان نزول ءِ بابت ءَ کیت کہ انصارانی چیزے نوجوان یہودی یا عیسائی بتاں۔ پدا وہدے کہ اے مسلمان بتاں، گڑا اشاں وتی نوجوانیں چک کہ آہوں یہودی یا عیسائی بتگتنت، پہ زور مسلمان کنگ لوٹتاں۔ ہمے ہبر ءِ سرا اللہ پاک ءَ اے آیت نازل فرمائینت، چوکہ ہدایت و گمراہی پہ ہر کسا پدر انت، ظاہر انت، پمیشا ہچ کسا پہ زور مسلمان کنگ نہ بی۔ اسلام ءِ آرگ ءِ واسطہ ہچ کسی سرا زور کنگ جائز نہ انت۔ البتہ جہاد یک دیرائیں چیزے و آئی مقصد پہ زور دراہیں کافرانی مسلمان کنگ نہ انت، بلکہ کفر و شرک ءِ زور پروشگ انت و ظلم و ناانصافی ہلاس کنگ انت۔ مسلمانانی جہادی تاریخ ایشی گواہ انت۔ ہمے پیما مرتد ءِ کشگ ءِ حکم اے آیت ءِ خلاف نہ انت، پمشا کہ چہ آئی ءِ مقصد پہ زور مردم ءِ مسلمان کنگ نہ انت، بلکہ اسلامی معاشرہ و اسلامی عقیدہ ءِ نگہداری کنگ انت۔ آ اسلامی قانون ءِ تہا یک قسمے باغی زانگ بی۔ ہچ حکومت وتی باغی ءَ پہل نہ کن، بلکہ آئی ءَ سزا دنت۔ زانگ لوٹیت کہ آزادی ءِ نام ءَ اسلامی ملکانی تہا ہچ کافر و لادین ءَ اے اجازت دیگ نہ بی کہ آ اسلام ءِ و مسلمانانی خلاف ءَ کار بکن یا وتی ردیں دین ءِ نیمگ ءَ آیاں دعوت بداں، بلکہ آئی ءَ ایوکا ہمینچو اجازت دیگ بیت کہ آ وتی عقیدہ ءِ رہبند ءَ وتی مذہبی کاراں بکن و بس۔ چد و گیشتر آئی ءَ اجازت دیگ نہ بی۔ مرچاں اے رہبند ءَ کہ آزادی ءِ نام دیگ بیت کہ ہر کس ہرچی بکنت، پسی گوکی بکنت، آئی ءَ اجازت انت، اے اسلامی رہبند نہ انت و اسلام ہچبر ایشی اجازت ءَ نہ داں۔ اے نام نہادیں آزادی و جمہوریت ءِ مستریں مول و مراد آزادی ءِ نام ءَ اسلامی معاشرہ ءِ ختم کنگ و مسلماناں چہ آیانی دین ءَ دیر کنگ انت۔ عمر رضی اللہ عنہ بیان فرمائنی کہ چہ طاغوت ءَ مراد شیطان انت۔ حافظ ابن کثیر بیان کنت کہ اے طاغوت ءِ جامع معنی، تفسیر ابن کثیر۔ بزاں طاغوت ءِ سرا ایمان آرگ شیطان ءِ ہبرانی زیرگ انت و آئی ءِ مستریں ہبر زیرگ ہمش انت کہ مردم بید اللہ ءَ دگرانی عبادت ءَ بکن و آیاں گوں اللہ ءَ شریدار جوڑ بکن و آئی ءِ مستریں انکار کنگ ہمش انت کہ مردم گوں اللہ ءَ ہچ کسا شریدار جوڑ مکن و تہنا ہمائی ءِ عبادت ءَ بکن۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ انسان تہنا پہ اللہ ءِ عبادت کنگ و موحد بیت نہ کن، تا وہدے کہ ہرچ وڑیں کفر و شرک ءِ انکار ءَ مکن و آئی ءِ خلاف ءَ پاد میئے و مردماں چہ آئی ءَ منع مکنت۔ ایمان ءِ بنیاد دو چیزانی سرا انت، یکے اللہ ءِ سرا ایمان آرگ، دومی طاغوت ءِ انکار کنگ، بلکیں لا الہ الا اللہ ءِ تہا نفی چہ اثبات ءَ پیسر انت، بزاں اللہ ءِ معبودی ءِ منگ ءِ واسطہ پیسرا دراہیں باطلیں معبودانی انکار کنگ المی انت۔ اے آیت ہما مردمانی ردا کنت کہ آ گوشنت مردم وتی عقیدہ ءَ بزیریت و دگر عقیدہ ءِ خلاف ءَ مکن۔ ہر ردیں عقیدہ ءِ دیم دارگ و آئی ءِ انکار کنگ ہر مسلمان ءِ سرا فرض انت کد وتی وسا۔ چہ مہریں گرہن ءَ دین اسلام مراد انت کہ تچکیں راہ انت و آ دگہ دراہیں نظریات و فکر باطل انت۔ الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون۔ اللہ انت کارانی ٹہینوک ہمایانی کہ ایمانش آورتگ، در کنت آیاں چہ تہاریاں و بارتش دیم پہ روشنائیا۔ و ہما کہ منکر بتنت، آیانی دوست و ہمراہ شیطان انت کہ آیاں در کنت چہ روشنائیا دیم پہ تہاریاں۔ ہمش انت دوزہی، آ پہ بن آئی تہا پشت کپنت۔ بزاں چہ کفر و شرک ءِ تہاریاں چہ نور روشنائی ءَ مراد اسلام انت کہ آئی بنیاد عقیدہ توحید ءِ سرا انت۔ ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت. قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين۔ زانا تو ندیت ہما شخص کہ مڑت گوں ابراہیم علیہ السلام ءَ یہ پروردگار بابتا، پمشا کہ اللہ بادشاہی داتگا، وہدے کہ گوشت ابراہیم ءَ کہ منی پروردگار ہما انت کہ زندگ کنت و کشی، آئی ءَ گوشت کہ من ہم زندگ کنان و کشاں۔ آئی ءَ بزاں ابراہیم علیہ السلام ءَ گوشت کہ اللہ در کنت روچا چہ مشرقا، تو آئی ءَ چہ مغربا در بکن۔ گڑا جواب نہ بیت کافرا۔ اللہ پہ راہا نیاریت ظالماں۔ چہ اے مردا بابل بادشاہ نمرود بن کنعان مرادیں کہ آئی ءَ ہدائی ءِ دعوی کتگا و اے ہبرے گٹا ایر نہ شت و نہ منتی کہ بید آئی ءَ دگہ ہدا ہست۔ آئی ءَ اے ہبر چہ وتی گیشیں سرکشی ءَ کت۔ گڑا بادشاہ ءَ درائینت کہ اے کارا من ہوں کناں۔ عبداللہ ابن عباس ءِ روایت ءِ رہبندا آئی ءَ دو قیدی لوٹائینت، یکے کشت و دومی ویل کت۔ آئی ءِ کشگ و زندگ کنگ ءِ معنی ہمش انت، حالانکہ حقیقت ءَ اے چیز زندگ کنگ و کشگی نہ بی۔ وہدے کہ ابراہیم علیہ السلام ءَ دیت کہ آ ادا مکر و فریب کنگا ایں، گڑا آئی ءَ یک ہنچیں جستے کت کہ اودا مکر و فریب کنگ ءِ ہچ راہ و رہبند نیستا۔ آئی ءَ فرمائینت کہ جوان، منی پرورتگار روچا چہ مشرقا در کن، تو آئی ءَ چہ مغربا در بکن۔ چہ ادا آئی ءِ لوٹ ہمش ات کہ منی پرورتگار ایوکا نہ کشیت و زندگ نہ کن، بلکیں ہنچیں ذاتے کہ دراہیں کائنات ءِ چست و ایر ہمائی ءِ دستا ایں۔ شپ و روچ، استار، ایدگہ دراہیں مخلوق ہمائی ءِ فرمانبرداراں۔ ادا گڑا آئی ءِ زبان گنگ بیت و چہ آئی ءَ ہچ وڑیں جواب جوڑ نہ بیت۔ ظاہر ایں کہ توحید ءِ دلیلانی دیما اوشتگ گران ایں۔ توحید ءِ دلیلانی دیما شرک ءِ دلیلانی مثال موکو ءِ ٹمبکا انت، چو موکو ءِ گداما انت کہ آئی بابتا قرآن فرمان کنت کہ وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتُ الْعَنْكَبُوتِ، کمزورتریں لوگ موکو ءِ لوگ انت کہ پہ اینچکیں گواتیا کپیت و گار بی۔ غور و فکر کنوکانی واسطہ اللہ ءِ ہرچ مخلوق ءِ تہا توحید ءِ دلائل چو روچا ڈنا انت۔ انچو کہ شاعرے گوشی، وفی کل شیء لہ آیۃ تدل علی انہ واحد، بلے پہ کورا روچ و شپ یک انت۔